دست پمینا کے سوزے گم لخڑنے کم زان خبر کا جانا نگو انڈی پما نظر کا پتا پسی خرابیم پتا پسی خرابیم دست پمینا کے سوزے گم لخڑنے کم زان خبر کا جانا نگو انڈی پما نظر کا پتا پسی خرابیم پتا پسی خرابیم گران و اوریدون کو پرمیش کون کی دی سوہیل مسافر امین گل मोबाइल नंबर 03-31-57-57-287 दस्त गमुना सभी सावे पमाम बारती दौर लावे पमाम बारती दौर लावे खुब में उरक्षवे तर सबा पूरी जड़े गम लगिए तरका जाना लगा अंडी पमा नजर का پتا پسی خرابیم دست پمینا کے سوزے گم لخڑنے گم زان خبر کا جانا لگو انڈی پما نظر کا پتا پسی خرابیم پتا پسی خرابیم مرہم دمینے پما اکڑا ڈیر خوگے گم یار باور کا جانا لگو انڈی پما نظر کا پتا پسی خرابیم پتا پسی خرابیم دست پمینا کے سوزے گم لخڑنے گم زان خبر کا جانا لگو انڈی پما نظر کا پتا پسی خرابیم پتا پسی خرابیم جوان ارمانی دیرا تو خند مڑکے گم جوڑ اختر کا جانا لگو انڈی پما نظر کا پتا پسی خرابیم پتا پسی خرابیم دست پمینا کے سوزے گم لخڑنے گم زان خبر کا جانا لگو انڈی پما نظر کا پتا پسی خرابیم پتا پسی خرابیم ریکارڈنگ اسٹوڈیو جمشید نورنگ
خاطر پلار دزان سرخ کے گمراہ شزر کا جانا لگوانڈی پما نظر کا پتا پسی خرابیم پتا پسی خرابیم دست پا منا کے سوزے گم لکڑنے گم زان خبر کا جانا لگوانڈی پما نظر کا پتا پسی خرابیم پتا پسی خرابیم دہا قسم نو یہ گانے دے پورا دے مش پتا یو دل آ رہے ہیں عجیز موبیل زون گولڈن مرکیٹ اتکائی پروپرائیٹر نرولا مسون